بعد ما اتعلمنا الحروف الهجائية وانتقلنا بعدها على نطق الحروف داخل الكلمات، وقدرنا نميز بين المقاطع مرورا بالمقاطع المتشابهة في النطق حتى المقاطع الأنفية والفروقات الطفيفة ما بينهم، وقدرنا أيضا نتعرف على الرموز الصوتية الموجودة في القاموس واللي بتساعدنا على معرفة نطق الكلمة لوحدنا حتى من غير ما نسمعها من حد. دلوقتي ننتقل إلى الجانب العملي وهو القراءة، وفي المرحلة دي هنحاول نكتسب مهارة القراءة من نطق سليم صحيح زي الفرنسي بالظبط، بعيدا عن اللحن وتعريب النطق اللي معظمنا بيعاني منه مش بس في اللغة الفرنسية بل في جميع اللغات تقريبا. هنتعلم في المرحلة دي إن شاء الله إزاي نربط ما بين الكلمات في النطق، وإزاي نتعلم السكتات والانفعالات أثناء القراءة. ده كله طبعا هيكون من خلال قصة شيقة معدة خصيصا لتعليم النطق، والقصة عبارة عن عائلة فرنسية بتستقبل كل عام طفل من الأطفال عشان يقضي معاهم فترة من فترات الأجازة، والطفل أو الطفلة دي بيدور ما بينه وبين أطفال العيلة دي حوارات ومحادثة في كل الهوايات والأنشطة. على أي حال هحاول من جهتي إن أنا أنطق ببطء شديد مراعاة للأشخاص اللي أول مرة بيتعرفوا على النطق الصحيح للغة الفرنسية. بعد كده هنتنقل لمرحلة نطق الجملة كاملة، وفي المرحلة الأخيرة هينطق صديقنا الفرنسي المشترك معنا في العمل، وده طبعا عشان نستفيد أكتر وأكتر ونصل إلى مستوى احترافي شديد الاحترافية في نطق اللغة الفرنسية. وعشان ما اطولش عليكم يلا بينا نبدأ القصة، مع رجاء الشديد إننا نركز تركيز تام، ويا ريت نستعين بسماعة أذن عشان نقدر ننعزل عن العالم الخارجي أثناء النطق ونركز بس في عملية النطق. وأتمنى أنكم تحاولوا تكرروا النطق معايا، ولكم شكري وتمنياتي بالتوفيق. Chapitre 1. La famille Rigoux. Dominique arrive quand? Do, mi, Nick arrive quand? Arrive quand? Do, mi, Nick. ناخد بالنا ان حرف الكي لو جه بعديه حرف اليو، حرف اليو لا ينطق. تاني، حرف الكي لو جه بعديه حرف اليو، حرف اليو لا ينطق. arrive quand نفس الحال، حرف الكي في كلمة quand جه وراه حرف اليو، يبقى بكده حرف اليو لا ينطق، ما ينفعش نقول quand نقول quand. يبقى Dominique arrive quand. demande Pat. demande Pat. demande ال في demande تنطق ما نقولش ما نقولش demande غلط، انما نقول demande. في بعض الكلمات حرف ال ينطق فيها بس في الحالة دي ينطق demande. طيب والحرف اللي هو ال ان ده مقطع انفي ينطق on. تمام. demande Pat. طيب نقرا الجملة كده. Dominique arrive quand. طبعا لازم نقولها بالطريقة دي عشان ده سؤال. Dominique arrive quand. demande Pat. طيب معنى الجملة دي، متى ستصل دومينيك؟ مين اللي بيسأل؟ بات. نبدأ جملة جديدة. demain ما نقولش demain غلط، يبقى هنا ال تنطق demain. demain. طيب في آخر الكلمة ال تنطق ليه؟ عشان أيضا حرف أنفي، إن ال لو جه وراها ال تنطق يبقى demain ما نقولش demain. demain. او ال زي ما خدنا قبل كده بتنطق او début début. طيب حرف ال accent aigu تنطق d début début. au début de ما نقولش دي او دي، نقول de l'après l'après ما نقولش l'après. طيب نفرق ما بين حرف البي وحرف البي. حرف البي لازم يكون فيه ضغط على الحرف وفيه خروج هواء، التاني حرف خفيف جدا فلا ينطق إلا بطريقة خفيفة. لابخي ميدي ما نقولش لابغي ميدي غلط، نقول لابخي ميدي لابخي ميدي. طيب في ملحوظة أيضا إن آخر حرف ساكن في الكلمة الفرنسية لا ينطق. تاني، آخر حرف ساكن في الكلمة الفرنسية لا ينطق. طيب إمتى ينطق؟ لو جه وراه حرف متحرك. طيب وده هنعرفه بعد كده من خلال القراءة. طيب demain au début de l'après-midi
لوي زي ما خدنا قبل كده ان الاي والاي تنطق وي. لوي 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 ريبون ريبون. طيب الاو ان في كلمة ريبون ده حرف انفي ينطق اون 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 ريبون ريبون. طيب حرف الدي لا ينطق ليه؟ عشان حرف ساكن. طيب امتى يتنطق؟ لو جه ورا حرف متحرك. تمام برافو عليك. son père son père. تمام ما نقولش son نقول son. طيب ده حرف انفي زي ما قلنا قبل كده او مقطع انفي اللي هو الاو ان. الاو ان تنطق on on. lui répond son père. طيب الاو اكسون جراف تنطق اي تمام مع المد قليلا. père père. طب ايه الفرق ما بينها وما بين الاو اكسون ايجو؟ ان الاو اكسون ايجو تنطق اي انما الاو اكسون جراف تنطق اي. père son père. monsieur Régou monsieur Régou. تمام. pour ما نقولش pour غلط نقول pour être être précis précis précis. il ما نقولش elle نقول il arrive à Melon. طيب ال EU تنطق E melon melon. ما نقولش moulon غلط وما نقولش melon نقول melon melon. par le train train. طيب كلمة train. طيب احنا قلنا كلمة train الاي ان في نهاية الكلمة ده طبعا حرف انفي. طيب نلاحظ برضو ان حرف الار له اشكال متعددة. طبعا في بعض الاحيان بينطق ار تمام في او بعض الناس بينطقوا ار وبعض الاحيان ينطق ار بعض الاحيان ينطق ار حسب سهولته في النطق اثناء الكلمة. يبقى il arrive à Melon par le train de 13 de 13 de 13 heures. طيب ملحوظة ان حرف الاش زي ما قلنا قبل كده لا ينطق في اي كلمة فرنسية يعني بالتالي ما اقدرش ان انا اقول heure غلط انما اقول heure de 13 heures 57. تمام نقراها مع بعض. Dominique arrive quand? demandait Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Régou. Pour être précis, il arrive à Melon par le train de 13h57. طيب نهدي شوية. Dominique arrive quand? Dominique arrive quand? demande Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Régou. Pour être précis, il arrive à Melon par le train de 13h57. طيب استمع الآن للمتحدث وياريت ننتبه مع بعض. Chapitre 1. La famille Rigou. Dominique arrive quand? demande Pat. Demain, au début de l'après-midi, lui répond son père, Monsieur Rigou. Pour être précis, il arrive à Meulan par le train de 13h57. معنى ايه الكلام ده؟ دومينيك arrive quand؟ متى ستصل دومينيك؟ اللي بيسأل السؤال ده demande Pat بيسأل Pat. Demain غدا au début de l'après-midi au début de l'après-midi في بداية فترة ما بعد الظهر. طبعا الكلام ده قاله والده السيد مسيو ريغو. Pour être précis عشان أكون واضح il arrive à Melon ستصل مولون أو سيصل مولون par le train de 13h57 هيصل في قطار الساعة 13 رقم 75. Les Régous sont installés. Les Régous sont installés. طيب لو هنطق الكلمتين دول مع بعض اللي هما sont وانستالي هعمل عملية اسمها liaison أي عملية ربط ما بين الكلمات فهقول sont installés sont installés. جبت حرف التي شبكته مع الكلمة التانية فقلت sont installés. تمام. autour
الآ يو زي ما خدنا قبل كده تنطق أو، والأو يو تنطق أو. أوتور، ما نقولش أوتور، نقول أوتور. أوتور d'une grande table, d'une grande table, autour d'une grande table, dans leur jardin, dans leur jardin. Le soleil ناخد بالنا من ال EIL تنطق أي. soleil, soleil, le soleil. De juillet, juillet. طيب زي ما خدنا قبل كده ان حرف ال E L L E تنطق إي. juillet. طيب وخدنا قبل كده برضو ان ال U وال E تنطق وي، فنقول juillet، juillet. تمام. في بعض الكلمات اللي بتنتهي بال ET، فالمقطع ده بيكون لي et juillet et chaud et chaud. ما نقولش شود، شود لو كانت الكلمة مؤنثة. et chaud. تمام. نقرا كده les régous sont installés. لو وقفت وقلت sont ما اعملش ليزون، كملت مع الكلمة التانية اقول sont installés، sont installés autour d'une grande table dans leur jardin. Les régous sont installés autour d'une grande table dans leur jardin. Le soleil de juillet est chaud. La famille زي ما قلنا قبل كده في كلمة famille ILLE، فالمقطع ده ينطق إي. La famille est assise اللي حصل عملت برضو عملية ربط ما بين الكلمتين فقلت est assise. تمام. آخر حرف في الكلمة الأولى بدمجه في الكلمة التانية وأقول est assise. طيب ليه هنا حرف الاس في كلمة assise est assise قلبت زد في النطق؟ عشان الاس زي ما خدنا قبل كده في القاعدة انها لو وقعت ما بين حرفين متحركين تنطق زد. est assise à l'ombre. تمام. الاو ام تنطق اون زيها زي الاو ان. à l'ombre d'un تمام. اليو ان ده طبعا مقطع انفي بينطق وكذلك اليو ام، يعني مكان الان دي لو شلناها وحطينا حرف الام هتنطق زيها زي اليو ان. d'un grand arbre. تمام. ناخد بالنا في النطق لو عملنا ربط ما بين كلمة grand و arbre هنقول grand arbre. يبقى هنا في حاجة، حرف الدي قلب إلى تي في حالة ليزون أو في حالة الربط، فقلت d'un grand arbre. تمام. يبقى الدي هنا في حالة ليزون أو الربط ما بين الكلمات بعمل إيه؟ بقلبها إلى أو بحولها إلى حرف تي. تمام. يبقى la famille est assise à l'ombre d'un grand arbre. ما نقولش d'un grand arbre، غلط، نقول d'un grand arbre. تمام. طيب ليه حرف الدي اللي قلب لتي نطق؟ عشان جه ورا حرف متحرك في عملية الربط ما بين الكلمتين. تمام. il y a là monsieur et madame Rigoux. Il y a là monsieur et madame Rigoux. leur fille زي ما خدنا قبل كده ان ال ILLE تنطق إي، يبقى leur fille جوزيفين. هنا برضو حرف الاس في كلمة جوزيفين وقع ما بين حرفين متحركين وهو الاو والاو. الاو والاو تنطق لو وقعت ما بينهم الاس يبقى تقلب زد في النطق. 14 ans زي ما قلنا قبل كده ان حرف اليو سبقوا حرف الكيو، حرف اليو لا ينطق. 14 ans اي. طيب اي دي اداة عطف معناها و، تمام، وهي تنطق على بعضها كده
et les deux ما نقولش les deux نقول les deux ال EU تنطق E les deux jumeaux Patrick et Frédéric. طيب كلمة jumeaux ال EAU تنطق O jumeaux Patrick et Frédéric. 13 ans قلنا قبل كده ان ال EI زي ما في كلمة 13 اللي هو رقم 13 تنطق A 13 ans. Tout le monde ما نقولش tout le monde نخطفها مع بعض في النطق نقول tout le monde فما نطقتش حرف ال E قلت tout le monde les appelle لو عملت liaison هقول les appelle ليه les appelle عشان هنا بدأ الكلمة التانية بحرف متحرك وعشان كده حرف الاس وقع ما بين حرفين متحركين فحولت الاس الى زد في النطق فقلت les appelle. يبقى معنى كده ان لو حرف الاس وقع ما بين حرفين متحركين احوله في النطق الى زد. طيب لو حرف الاس في نهاية الكلمة وفي بداية الكلمة التانية بادئ بحرف متحرك طيب مفيش مشكلة وفي الحالة دي بعمل ليزون برضو اكن حرف المتحرك اللي في الكلمة التانية موجود معاه في الكلمة الاولى. يبقى les appelle جو بات et Fred. تمام ننطق مع بعض. Les Rigoux sont installés autour d'une grande table dans leur jardin. Les Rigoux sont installés autour d'une grande table dans leur jardin. Le soleil de juillet est chaud. La famille est assise à l'ombre d'un grand arbre. La famille est assise à l'ombre d'un grand arbre. Il y a là Monsieur et Madame Rigoux. Il y a là Monsieur et Madame Rigoux. Leur fille Joséphine, 14 ans. Et les deux jumeaux, Patrick et Frédéric, 13 ans. Tout le monde les appelle Joe, Pat et Fred. Les Rigoux sont installés autour d'une grande table dans leur jardin. Le soleil de juillet est chaud. La famille est assise à l'ombre d'un grand arbre. Il y a là Monsieur et Madame Rigoux, leur fille Joséphine, 14 ans, et les deux jumeaux Patrick et Frédéric, 13 ans. Tout le monde les appelle Joe, Pat et Fred.